प्रेजेंटेशन है बच्चों की, आपने खूब हौसला अफजाई करनी है इनकी। वरहमतुल्लाहि वबरकातुहू या अखी। वालेकुम अस्सलाम वरहमतुल्लाहि वबरकातुहू या अखी। मसाल खैर। मसाल खैर। मा इस्मुका? इस्मी शाहवेज। मा इस्मु वालिदिका? इस्मु वालिदी इकबाल। कैफ हालुका? अना बिखैर। कैफ हाल वालिदिका? वालिदी बिखैर। कैफ सिह्हतुका? सिह्हती जय्यदतुन। ऐन तस्कुनु? अस्कुनु फी मुज़फ्फरजर। मिन ऐन अतैत? अतैतु मिन मुज़फ्फरजर। मा हिय जिन्सियतुका? अना पाकिस्तानियुन। मा दीनुका? अना मुस्लिमुन। मा हिय मेहनतुका? अना तिलमीदुन। ऐन ततअल्लमु? अतअल्लमु फिल मदरसति। माज़ा ततअल्लमु? अतअल्लमु अल-लुगतल अरबिय्यह। मता तذهب إلى المدرسة؟ أذهب إلى المدرسة في الصباح. أين تجلس في الفصل؟ أجلس في الصف الأول. هل تستمع إلى أستاذك؟ نعم أستمع إلى أستاذي. كيف يعلمك الأستاذ؟ الأستاذ ينطق كلمة وأنا أرددها، ثم يتقدم الأستاذ في الدرس ويشرح كلمات الجديدة. منذ كم مدة تتعلم في هذه المدرسة؟ أنا أتعلم في هذه المدرسة منذ 2 سنين. هل تذاكر درسك يوميا؟ نعم أذاكر الدرس يوميا. متى تذاكر الدرس؟ أذاكره في الليل. هل أنت مبسوط هنا؟ نعم هذه المدرسة تعجبني جدا. إني سعيد جدا بلقائك. أنا أيضا سعيد برؤيتك. يا لها من مفاجأة سارة. نعم يا لها من مفاجأة سارة. لماذا تتعلم علم الدين؟ أتعلم العلم الدين لأكون من أصحاب اليمين. يا أخي من هم أصحاب اليمين؟ وأصحاب اليمين ما أصحاب اليمين؟ في سدر مفقود وطلح منضود وظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة. إنا أنشأناهن إنشاء فجعلناهن أبكارا عربا أترابا لأصحاب اليمين. يا أخي نورت قلوبنا وأذهاننا. بارك الله في علمك وعملك وصحتك. أشكرك. شكرا جزيلا. في رعاية الله. إلى اللقاء.